السلام علیکم منی بلوچ راج، شمئے کمک ءِ من سک باز منتوار اوں۔ من یک پیغامے دیگ لوٹاں، من لوٹاں شما سرا چہ بگر تا آخرا اے ویڈیو بچارے و گوش بدارے۔ من لوگا اتکوں، چمپل در کتاں، ہال ءِ توکا پترتوں۔ پرس ہمودا اسٹینڈا ایر کت و سر کشے۔ بورچیا سجی ہیران چل اتاں و لوگے سجہ چیز شنگ و شانگ اتاں۔ منی چک میرجان گریوان ءَ گوکو کنان ات و اتک منی پادوم ءَ نشت۔ من چست کو، پیک ہم پر ات، گد ہم میلہ اتاں۔ من جان ءَ را ششت و پچ مچ کتاں، کوٹی پچ کت۔ منی مرد گوں وتی لیپ ٹاپ ءَ سر و لینڈ ءَ۔ منا دیستی گوشتی، ارے سحر تو اتکے؟ برو منی واسطہ چائے بگرات گوں۔ من چک بڈا کت و بورچیا شتوں۔ چاہ ءَ را پر کو دات۔ چک واپینت و ہیران ششتاں۔ سجی شنگتگیں سامان نزارتاں۔ من کلینک ءَ چہ سک دم برتگ اتوں، بلے دگہ ہچ امید نیستگ ات۔ شپ ءِ وہد بوت، من انچو ژند اتوں، سجی کار چیز پارگ کتاں کہ باندا من مہلہ پاد آگی۔ منی دل ءَ ات کہ یاسر ءَ بگوشیں کہ کم از کم کم چک ءَ دلگوش بہ بیت گوں۔ آ ایوک ءَ روت دپتر ءَ وتی ڈیوٹی ءَ یکے کلاک ءَ جنت و کیت۔ بلے پدا سوچے کہ گپ ءَ را پائدگے نیست۔ چنچو سالے ہمے وڑ بوہگا ایں۔ اور من وہدے گوشینی، پدا گوشی گپ ءَ یلہ کن۔ من پدا جیڑت کہ باندا بلکیں گپے بگوشینی، بلکیں گوشی بداری۔ ایندگہ روچ گوست، من اتکوں پلنگ ءِ سرا یاسر ءِ کشا نشتوں، گوشت کہ منا گوں تو ہبر کنگی ایں۔ ہئو، بگوش۔ یاسر ءَ وتی دیم منی نیمگا کت و گوشتی، یاسر بچار، من کلینک ءَ چہ کائیں سک دم بریں۔ تو کمو لوگ ءِ کاراں بکن گوں۔ اگاں کار نہ کنے گوں، میرجان ءَ دلگوش ببو گوں۔ منی ساہ ایں۔ منا دل نہ بی کسانیں چکے بی دلگوش و بی۔ تو پدا شروع بوتے۔ من ترا چنچو رندا گوشتا، تہنا تو نئے کہ لوگ ءِ کارا کنے۔ منی ماتا نہ کتا، تئی ماتا نہ کتا۔ من ہچبر پت کارا نہ دیستگاں۔ یاسر، تئی گپ راستاں، بلے تئی ماتا ڈنا ہوں کار نہ کتا، نے کہ منی ماتا۔ و مرچی تو کنے مئے چک گنداں، باندا مئے چک ہم کناں۔ و دست سبکی ءِ کنگ ءِ توکا چے ہرابی استیں؟ اگہ پشتے مردیناں اے سوچ نہ بوتا، انوگی وانندہاں بایدیں بہ بی۔ و بختاور تو پدا وت یک گلاسے آپ ہوں نہ ورے۔ انچو کہ تو روے وتی دپترا، من ہوں وتی کلینکا رویں۔ من ہوں انسانے ہوں۔ و منی ہیالا تو منا پہ نوکری ءِ واسطہ سور نہ کتا۔ ترا کہ انچو مسئلہ ہستیں وتی کار ءَ یلہ کن یا کہ نوکری بدار۔ سورا پیسر من ترا گوشتا کہ من کار کنی و نوکر ہرچو پہ دیمی بھروسہ کنگ نہ بی۔ ارے یار، کجام مردین تو دیتا کہ کار کنگا ایں کہ من بکنی؟ شما کنے نون دگہ کناں۔ دینا اگاں بوانے، گڑا مردینا آ وہدے ہوں سجینا کار کتا۔ شما وتارا میر کتگ گوں دودا۔ تئی خیالا منی وڑیں مردین بنندی و رزان بشودی؟ من کہ ششت کنی تو پرچا اناں؟ بچار سحر، جنینا را جنینے کار زیب داں و مردینا را مردے۔ اچھا، کجام کارے سرا لکھتا کہ ای جنینیگی و آ مردینیگی؟ زر ءِ واسطہ ہرچ وڑی کار کنے، بلائیں شیفاں بچار، ہوٹلانی توکا ورگ ہوں گراداں، کار ہمے یکینی۔ اودا اے بنی، ادا اے بی است۔ اوفو، تو بس کن، سردرد مدے، ہر روچ تی دندائیں۔ یاسر ءِ گپا بعد من ہچ نہ گوشت۔ من چارے یاسر گوں من گپا را ہچ پائدگ نیست۔ من پاد اتکوں و وتی کار سرجم کتاں۔ منی گلیں چاروکاں، مئے کرا ہزاراں چوشیں مات استیں، ہزاراں چوشیں سحر استیں۔ بازین ءَ را جنکے چکے جند نیں، آ کاراں سرجمی نہ کناں۔ و تحقیق گوشی کہ آ مردم ڈنا رو، ڈن گندی، آئی ءِ زندگ بوگ ءِ چانس گیشتر انت۔ مئے بازیں جنینے استیں کہ ڈن ءِ جند نہ گندی، لوگ ءِ توکا محدود آں۔ بلے مئے مات ءُ گوار ہاموشی ءِ آس ءَ سچگا آں ءُ ہچ گوشت نہ کناں، چیا کہ آ ایشارا یک رسمے جوڑ کناں ءُ رسمے جوڑ کتگے۔ نوں بائدیں کہ ما شما نوکیں مردم اے گام ءَ چست بکناں ءُ سرپدی بیاراں۔ سلامت بات ئے۔